مننه چې تر دې دمه له موږ سره په دې وروستیو کې د هند سینما له اړخه څو فلمونه افغانستان او هند په ګډ تاریخ جوړ شول چې رښتونولي تر پوښتنې لاندې راغله. په تیرو 2 لسیزو کې په افغانستان کې هم پر ځینو پیښو او اشخاصو فلمونه جوړ شول. اوس لکه څنګه چې په ریپورت کې ولیدل د طالبانو له راتګ وروسته هم ځینې مستند او نیمه مستند فلمونه نندارې ته یا راغلي یا را روان دي. فلمونه په تاریخ جوړونه او یا د تاریخ په تحریف کولو کې څومره ونډه لري؟ آیا داسې فلمونه د افغانستان په ګټه او زیان هم تمامیدل شي؟ دا پوښتنې بل خپل ملمنې نه د افغان فلم پخوانی مشر ډاکټر صحرا کریمي نه پوښتم چې له ایټالیا نه در اسکایپ پر کرخه سره مل دی. اغلی صحرا کریمي په خیر راغلی. مخکې لدینه چې پیل کوم اغلی کریمي تاسو هم پر کوم فلم باندې د افغانستان په حق له کوم فلم باندې کار کوئ؟ بسیار خشدار آمد. سوال نفهمیدم ببخشید. ما پوښتنه کوله چې اغلی کریمي مخکې لدینه چې اصلي بحث ته راشم تاسو هم د افغانستان په حق له کوم فلم باندې کار کوئ؟ ببینین چون گزارشتان تازه دیدم یک نکته را راجع به گزارشتان بگویم. فیلم هایی که آمریکایی ها و مخصوصا هالیوود و یا فیلمسازان آمریکایی و فیلمسازان کشورهای غربی می سازند در مورد افغانستان و همچنین در مورد مثلا خروج نیروهای آمریکایی از افغانستان، در مورد اشخاصی که به هر حال در ارجوی ملی ما و یا در بخش‌های دفاعی ما قرار داشتن، مثلا همین فیلمی که در مورد جنرال سادات ساختن یا فیلمی که در مورد ظریفه غفاری ساختن یا یک فیلم دیگه ای که در مورد خود میدان هوایی کابل ساختن و یکی 2 فیلم دیگه ای که قرار است باز هم بیاید و ساخته بشه و همچنین کتاب هایی که می نویسن و همچنین بحث هایی که دروبر رسانه‌ای، بحث های رسانه‌ای و فیلمی که انجام میدن، تمام اینها در واقع سعی دارن که یک بخشی از تاریخ یا اتفاقاتی که داخل افغانستان افتاده بوده را نشان بدن، ولی یک بخش مهمش است که میخواین که خود توجیه بکنن. ما از افغانستان برآمدیم، چرا افغانستان را ترک کردیم، چرا مردم افغانستان را تنها گذاشتیم و به یک نوعی نشان بدن که تا زمانی که ما بودیم اینی اشخاص ظهور کردن، اینی اشخاص بودن. من خوشحال هستم از دید مسلکی، از دید فیلمسازی میتونم براتون بگویم که ساختن این فیلم ها خوب است، به خاطر اینکه امو زمانه ما را، امو دوره ما را به هر حال نشان میده. یعنی یک اثرهای صوتی و تصویری هست که حداقل ما بتونیم برایشان یک رفرنسی داشته باشیم. در داخل خود افغانستان متاسفانه اوضاع بسیار به مراتب بدتر است، اما طالبان اهمیت رسانه را میفهمند، اهمیت آثار صوتی و تصویری را میفهمند و اونها میدانند که از طریق رسانه و از طریق فیلم ساختن، فیلم مستند یا فیلم داستانی یا سریال یا گزارشات مستند و از طریق رسانه به طور عام میتونن خیلی تأثیر روی اذهان مردم بگذارن. شما اگر متوجه باشین در طول 20 سال گذشته یکی از راه‌هایی که طالبان تانست در وارد جامعه افغانستان شود، وارد اذهان مردم افغانستان شود و به یک نوعی به یک فریبکاری روی آورد رسانه بود. از طریق رسانه اینها این کار کردن. اما فیلمسازی به طور فیلم ساختن به طور خاص در داخل افغانستان برای فیلمسازان مستقل سخت شده. به خاطر اغلی کریمي اجازه راکړئ یو بل پوښتنه هم دلته وکم. تاسو خو به حتما وایي چې د ټولنې لپاره د فلمونو جوړول یا د تاریخ لپاره د فلمونو جوړول ډیر اړین دي، خو که دغه مستند فلمونه لکه څنګه چې تاسو ورته اشاره وکړه د حقیقت نه لري وي او په حقیقت نه ولاړ او د پروژو په ډول یا د خپل شخصي اهداف لپاره جوړ شوی، دا ټولنې ته څومره زیان رسولی شي؟ فیلم های زیادی ساخته شده در طول 20 سال گذشته هم که دموکراسی بود و جمهوریت بود و آزادی آفرینشگری بود. فیلم های زیادی ساخته شده، مخصوصا فیلم های مستند خیلی خوبی ساخته شده. اما ببینین ما نمیخوایم خیلی مسلکی بگویم، ولی
هر چیزی، حتی فیلم های مستند رو هم شما میتونین درش فریبکاری داشته باشین، درش تحریف بکنین تاریخ را، درش تحریف بکنین یعنی نوع نگاه هم، نوع اون پیامی را که میخواین برسانین، نوع اون تصویری را که میخواین یا اون روایتی را که شما میخواین به مخاطبتان برسانین، در اون میتونین تحریف بکنین. ادیتینگ یعنی خود ادیتینگ، خود چسباندن نماها و تصویرها به هم دیگه، ای که چطور شما یک روایت را بتونین تسلیم بدین. ببینید مثلا من خواهی فیلم را ندیدم، ولی اینمی تصاویری که فقط کماکان میبینم، یک فیلمی هست که به هر حال ارزش تصویری داره، ارزش آرشیوی داره، ارزش به هر حال یک زحمتی برش کشیده شده، رفتن به او صحنه های جنگ رفتن و یک پورتری یک شخصیت ساختن. حالا این شخصیت میتونه جنرال سادات باشه، میتونه هر کسی دیگه باشه، ولی از طریق از اینا میتونن خیلی راحت تحریف بکنن که بگن خب ما تلاش خود کردیم، ما مثلا شما را کمک کردیم، ما نیروهای دفاعی شما را کمک کردیم، اما شما خوب نبودین. یعنی تحریف وجود داره. مخصوصا من به عنوان یک کسی که مسلک فیلمسازی است، من به صراحت براتون میگویم که خارجی ها و مخصوصا اونهایی که در میدان سیاسی و همچنین در میدان بازی های سیاسی در افغانستان باختن، چه امریکا میتونه باشه چه هر کشور دیگه، اونها فیلم هایی را که میسازن فیلم هایی نیست که باشه، اونها توجیه میکنن، اونها یک برای ملت خودشان. این فیلم ها بیشتر به خاطر ملت های خودشان ساخته شدن، نه به خاطر ما. مننه. لا ایټالیا د افغان فلم په خوانې مشري اغلی صحرا کریمي کور مودان چې په خبرونه کې مراسله ګډون وکړ. آباد اوسئ.